أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇيى ۋە تېمىسى، يەنى نىكاھنىڭكى تۈرلىرى. يەنى نىكاھنىڭكى تۈرلىرى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بىزنىڭكى ھازىر ئومۇملىشىۋاتقان، يەنى مۇئمىن مۇسۇلمانلار، يەنى قىلىۋاتقان بىر نىكاھنىڭكى، يەنى بۇ تۈرى دېمەكچى ئەمەس. يەنى بۇ نىكاھنىڭكى تۈرى دېگىنىمىز، يەنى ئىسلام دىن بارلىققا كېلىشىنىڭكى ئالدى كەينىلىرىدە، جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدە ئومۇملاشقان، يەنى كۇپۇر دەۋرىنىڭكى ئۆزىدە ئومۇملاشقان بىر نىكاھ بار. شۇ نىكاھنىڭكى ئۈستىدە توختالماقچى. ئەمدى بۇ نىكاھنى كۈنىمىزنىڭكى ئۆزىدىمۇ شۇ 1000 يىلنىڭكى ئالدىدىكى نىكاھنىڭكى ئۆزى يەنە كۈنىمىزدىمۇ بۇ داۋامچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. يەنى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مۇسۇلمانلار جەمئىيىتىنىڭكى ئىچىدە مۇسۇلمان بولغان ئەر-ئاياللارنىڭكى ئۆزىدە مۇشۇنداق خاتا بىر نىكاھنىڭكى ئۆزى داۋاملاشماقتا. مانا ئالدىنقى دەرسىمىزنىڭكى ئۆزىدە نىكاھ دېگەن نېمە، ئۇنىڭكى لۇغەت ۋە شەرئىي مەنىسى نېمە دېگەنلىكىنىڭكى ئۈستىدە توختالدۇق. بۇ يەردە نىكاھنىڭكى تۈرلىرى دېگەن شۇ شەرئىي تەرەپتە يول قويۇلغان، ئۇ نىكاھنىڭكى رۇكۇنلىرى ئاساس جەھەتتە تېپىلغان بۇ نىكاھنىڭكى تۈرلىرى دېمەكچى ئەمەس. يەنى ئىنسانلارنىڭكى ئۆزى نىكاھ دەپ، يەنى ئەر-ئايال بىر يەرگە كەلسە بولىدۇ دەپ قاراۋاتقان شۇ نىكاھنىڭكى تۈرى. بۇنى دېمەكچى، يەنى كاپىر جەمئىيىتىنىڭكى ئۆزىدە. بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەسلى مانا ئىسلام دىن تونۇغان ھەم بۇيرۇغان نىكاھنىڭكى ئۆزى كۈنىمىزدىكى ھازىر ئومۇملىشىۋاتقان، مانا مۇسۇلمانلار قىلىۋاتقان نىكاھنىڭكى ئۆزى شۇ. بۇ نىكاھنىڭكى ئۆزى، مانا ئەر-ئايال ھەر ئىككىلىسى ئۆز ئىختىيارى بىلەن، مانا ئالدىم، تەگدىم دېيىش بىلەن بىرلىكتە، ھەر ئىككىلىسىنىڭكى بۇ نىكاھنىڭكى ئۆزى گۇۋاچى بولۇش بىر قانچە كىشىنىڭكى ئالدىدا. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئەرنىڭكى ئۆزى ئاياللارغا، يەنى ئالماقچى بولغان ئايالنىڭ ئۆزىگە مەھرىنى بېرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىسلامىي بىر نىكاھ بولۇپ ئاتىلىدۇ. ئەمما بۇ نىكاھنىڭكى ئۆزى رۇكۇن مۇشۇ نەرسە تېپىلسا، يەنە بىرسىگە ئاندىن كېيىن قىز بالا بولۇپ قالغان بولسا، بۇ قىز بالىنىڭكى جەزمەن ۋەلىسى بولۇشى كېرەك. ۋەلىسى، يەنى شۇ قىز بالىنىڭكى ئىگە چىقىدىغان، شۇ نىكاھ ئىشلىرىغا ئىگىدارچىلىق قىلىدىغان، مانا ئاتىسى ياكى ئاتىسىنىڭكى ئاتىسى بولغان ياكى ئاكىسى ياكى ئىنىلىرى بالاغا يەتكەن، مانا مۇشۇنداق بىر ئەركەك، يەنى تۇغقانلىرىچۇ بولۇشىچۇ كېرەك. مانا مۇشۇ نەرسە تېپىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نىكاھ ئاساسىي جەھەتتىن نىكاھچۇ بولىدۇ. ئەمدى بۇ نىكاھنىڭكى ئۆزىنى مانا خۇتبە ئوقۇش، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى مانا سۆزىدە تەلىمات بەرگەنگە ئوخشاش، مانا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دېگەن ھەدىسى بار. بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەشەھھۇدنى قانداق ئوقۇتقان، ئۆگەتكەن بولسا، مانا نىكاھ ئوقۇغان ۋاقتىمىزدا قىلىدىغان بىر خۇتبە بار. شۇ خۇتبىنىڭكى ئۆزىنى مانا ئەينەن شۇنداق ئوقۇتتى دەپ. ئەمدى بۇ نىكاھنى ئوقۇشنىڭ ئۆزى، مەسىلەن، ئىمامنىڭ قېشىغا بېرىپ ياكى بىر دىنىي ئالىمنىڭكى ياكى بىر كىشىنىڭكى قېشىغا بېرىپ، ھەر ئىككىلىسى شۇ شەرتنى ئۇنىدىغاندىن كېيىن بېرىپ نىكاھ قىلىشنىڭكى ئۆزى خۇتبە ئوقۇش ئارقىلىق بۇ نىكاھنىڭكى سۈننىتى بولىدۇ. نىكاھنىڭكى سۈننەتنى ئاشۇ شەكىلدە قىلساق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئوتتۇرىغا قويغان نىكاھنىڭكى مانا رەسمىي توغرا بىر شەكىلدە قانچە بولىمىز. ئەمدى بۇ ئىسلام دىنىمىزدىكى ئەسلى قويۇۋاتقان، مانا ئوتتۇرىغا قويغان نىكاھ مانا مۇشۇ. بۇ نىكاھنىڭكى ئۆزىدە، مانا ئەرنىڭكى ئۆزى ئايالنى ئالغاندىن كېيىن، ئايال ئەرگە تەگكەندىن كېيىن، ئەبەدۇل ئەبەد مەڭگۈ ئىككىلى تەرەپ، مانا ئۇ دۇنيا، بۇ دۇنيانىڭكى ئۆزىدە شۇنداق بولۇپ ئۆتۈشنى ئارزۇ قىلىش جەھەتتە، ئەبەدۇل ئەبەد مۇشۇنداق ئۆتىمەن دېگەن نىيەتنىڭكى ئۆزىدە، بۇ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئايالنىڭكى ئۆزىنى ئەر كىشى ئۆزىنىڭكى مانا ئەزالىرى ۋە نەرسە-كېرەكلىرىنى قانداق قوغدىغان بولسا، ئايال كىشىنى شۇنداقچۇ قوغدايدۇ ھەم باقىدۇ ھەم ئۇنىڭغا ھەر تەرەپتىن ئىگىچۇ چىقىدۇ ھەم يېتەكلەيدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاياللارنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئېرى بولغان بولغاندىن كېيىن، شۇ ئېرىنىڭكى دېگەن گېپىگە مانا بويسۇنۇش كېرەك. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىنكى دەرسىمىزدە مانا مۇشۇنىڭكى ئۈستىدە مانا توختىلىمىز. بۇ شەرئىي، يەنى ئىسلامىي، ئىسلام دىنى ئوتتۇرىغا قويغان نىكاھ. يەنى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە سەن ئەر-ئايال، ھەر ئىككىلىسىگە ئاللا تائالا، سەن نېمە ئۈچۈن يېقىنداشچىلىق مۇشۇنداق پەرزەنتىڭ بولدى دېگەن ۋاقىت ئۆزىدە قۇتۇلىدىغان نىكاھنىڭكى ئۆزى، مۆتىبەر بولغان نىكاھنىڭ ئۆزى مانا مۇشۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا نىكاھلار بار. مەسىلەن، بەلەدىيە، بىز ياشاۋاتقان ئۇ يەر، بۇ يەردىكى نىكاھنىڭكى ئۆزى. بۇ نىكاھنىڭ ئۆزى ئاشۇ شەرت تېپىلغان ۋاقتى ئۆزىدە ئۇ مەقبۇل. ئەمما ئۇ نىكاھنىڭكى ئۆزىنى ئەگەر ئۇنداق تېپىلماي، مەسىلەن، يا مېھرىسى يوق، يا نېمە يوق بولغان بولسا مەيلى، كاپىر بولسا ئۇ مەيلى. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ ئاشۇنداق قىلىپ قالغان خاتا بىر نېمە بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يا پاسىت ياكى باتىل نىكاھنىڭكى قاتارىغا كىرىدۇ. بۇ مەسىلىنىڭكى ئۆزىنىمۇ كېيىنكى دەرسىمىزدە ۋاقتى كەلگەن ۋاقتىمىزدا بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ نىكاھنىڭكى ئۆزى بۇ سۈننەت شەكلىدە بولمىغان بولىدۇ. سۈننەت شەكلىدە، مەسىلەن، خۇتبە ئوقۇش، ئايەت، ئۇنىڭدىن كېيىن ھەدىس ۋە ئۇنىڭدىن كېيىن بەزى دۇئا ۋە كازا نەرسە بىلەن ئوقۇلىدۇ. ئوقۇلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىگە ئاساسەن بولمىغان بىر نىكاھ بولىدۇ. لېكىن نىكاھنىڭكى ئاساس شەرتى بۇ يەردە تېپىلغان بولۇپ، ئاشۇ يەردە گۇۋاھچى بولدى زادى، گۇۋاھچى بار. ئۇنىڭدىن كېيىن ئەمدى مېھرىنىڭكى ئۆزىچۇ بولۇشى كېرەك. مېھرىنى بەرگەن بولۇشى كېرەك ئايالنىڭكى ئۆزىگە، ئۆزى ئىككىلى تەرەپ ئۇنىڭدا دېيىشى ئارقىلىق. ئۇنىڭدىن كېيىن شۇ نىكاھنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغ جامائەت بولغان بولغاندىن ئالدىم تەگدىم دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەقبۇل ھالەتكە كېلىدۇ. ئەمدى بەلەدىيە ياكى باشقا يەرنىڭكى نىكاھسى بولسىمۇ، ئەمما ئىسلامىي بىر دۆلەتنىڭكى بولۇپ قالسىغۇ، ئۇ ياخشى بولغان بولىدۇ. ئەگەر ئۇنداق بولماي تارتىپ قالغان بولسا، بۇ نىكاھنىڭكى ھەر ئىككىلى تەرەپنىڭكى ئۆزى رۇكنى جەھەتتە تېپىلغان بولغاندىكىن، بىر تەرەپتىن دۇرۇس دېسەكمۇ، لېكىن سۈننەتكە ئۇيغۇن بولمىغان بىر شەكىل مانا ئومۇملىشىپ قالغان، بولۇپ قالغان بولىدۇ. بۇ توغرۇلۇق مانا بۇ نىكاھ ئاشۇنداق بەزى باشقا يەرنىڭكى ئۆزىدە ئاشۇنداق قىلىپ قالغان بولسىمۇ، شۇڭا ئىمامنىڭكى قېشىغا بېرىش ئارقىلىق مانا دىنىي ئالىم ياكى دىنىي ئۆلىمانىڭكى قېشىغا ياكى مەسچىتتىكى ئىمامنىڭ قېشىغا بېرىپ قايتىدىن بىر نىكاھ قىلىشتىكى سەۋەبى مانا مۇشۇچۇ، مۇشۇ شۇ. ئەمدى بولغاندىكىن، ئەمدى بۇ بىز ئەمدى مۆمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن شۇ قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە نىكاھنى شۇ پەتتىن قىلىمىز. ئاندىن كېيىن ئىككى تەرەپ بىر-بىرسى بىلەن ئەر-ئايال بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىلا تەرەپ مانا ھەر ئىككىلىسىدىن ئاللا تائالا بەرگەن شۇ نېمەت، ھۇزۇر، ھالاۋەت، شەھۋەتنىڭكى ئۆزىدىن قانداق پايدىلانسا، ئىككىلىسىنىڭكى بىر-بىرسىنىڭ ئۈستىدە ھەققى بولغان بۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە نىكاھنىڭكى ئاساسىي مەقسىتى، غايىسى بولغان، يەنى نېمە قىلىش؟ يەنى غايىسى بولغان، يەنى بىر پەرزەنت، يەنى نەسىل قالدۇرۇش. بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نەسىل قالغان بولسا، ئۇ چاغدا ھالال شەكىلدە بولغان بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاتىسى، ئاپىسى ئەينەن شۇ بولغان بولىدۇ. بۇ توغرۇلۇق يەنە توغرا بىر شەكىلدە نىكاھ بولغان بولىدۇ. ئەمدى بۇ نىكاھنىڭكى باشقىسى بار. يەنى باشقا بىر نىكاھ دەپ قارىلىدۇ. يەنى ئەر-ئايال، ھەر ئىككىلا تەرەپ، ئىككىسى مانا ئورتاقلىشىپ، يەنى ئىككىسى ئالاقە قىلىدىغان ئىش، يەنى جىنسىي مۇناسىۋەت قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى. مانا بۇ، مانا جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىگە قارىغان ۋاقتى ئۆزىدە بىر قانچە خىل ئوتتۇرىغا قويۇلغۇچە بولىدۇ. بۇنىڭكى بىرسى، بۇنىڭ بىرسى نىكاھىل خىدىن دەيدۇ. يەنى نىكاھىل خىدىن دېگەن مۇشۇ ئىسلام دىن، مانا شۇ جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە ئومۇملاشسىمۇ، لېكىن ئىسلام دىن بارلىققا كەلگەندىن كېيىن بۇ نىكاھىل خىدىن دېگەن، يەنى ئاشىق، يەنى ئاشنا، ئاشنا نىكاھسى، يەنى ئاشنا تۇتۇش نىكاھسى دېگەن نىكاھ، يەنى خىدىن دېگەن گەپ، ئەسلى خىدىن دېگەن دوست، يەنى مەخپىي دوست دېگەن گەپ بولىدۇ، مەخپىي دوستى ياكى ئاغىنىسى دېگەن گەپ. مانا بۇ ئۇنىڭكى جەمئىيسى ئەخدان، قۇرئانى كەرىمدە ۋەلا مۇتتەخىزەتى ئەخدان دەپ ئاللا قۇرئانى كەرىمدە مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇ نىكاھنىڭكى بۇ، يەنى مەخپىي، يوشۇرۇن، مۇشۇنداق ئاشنا تۇتۇش ئارقىلىق ئەر-ئايال بىر-بىرسى بىلەن جىنسىي ھەۋىسىنىڭكى ئۆزىنى قامدايدىغان مۇشۇنداق، يەنى ئادا قىلىدىغان بىر خىل نىكاھ، يەنى بىر خىل نىكاھ، بۇمۇ بىر نىكاھ. مانا مۇشۇنداق بىر ئىش بار. بۇ ئىشنىڭكى ئۆزى ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭكى ئالدى كەينىلىرىدە پۈتۈن دۇنيادا ئومۇملاشقان بولۇپ، بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىلىدا، يەنى جەزىرەتۇل ئەرەب دەيدۇ، بولۇپمۇ مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدا ناھايىتى ئومۇملاشقان بىر ئىش. بۇ يەردە بۇ ئەرەبلەر دەيدىكى، بۇ ئەر-ئايالنىڭكى يېقىنلىشىشنىڭكى ئۆزى، مۇشۇنداق جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشنىڭ ئۆزى، ئەگەر مەخپىي بولسا، ئۇنىڭدا چاتاق يوق. مەخپىي يوشۇرۇن قان بولسا، مەستەتەرە دەيدۇ، پەھۋا، يەنى بۇنىڭ ھېچقانداق بىر چاتاق يوق. ئەمما ئاشكارا بولغان بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئاشكارا مۇشۇنداق بىر ئادەمنىڭكى ئايالى، بىر ئادەمنىڭكى ئېرى، يەنە بىر ئادەمنىڭكى ئايالى يا ئېرى بىلەن مۇشۇنداق بىرلىشىپ كېلىشىپ، مۇشۇنداق ئاشكارا ھالەتتە قان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەنقىدكە ئۇچرايدۇ، بۇ خاتا دەپ، مانا مۇشۇنداق بىر ئومۇملاشقان بىر قائىدە بارتى. شۇ قائىدىنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىز مانا بارلىققا كېلىش ئارقىلىق بۇنى تۈپ يىلتىزىنى ئۇنى يوقىتىپ، شۇڭا بۇنداق ئاشىقلىق، بۇنىڭدەك ئاشنا تۇتۇشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئەر-ئايالنىڭكى يېقىنداشچىلىق قىلىشنىڭكى ئۆزىنى تۈپتىن ئۇنى تۈپ يىلتىزى يوقاتتى. بۇ تۈپتىن ھارام. مانا بىر ئەر بىر ئايالنى ئالغاندىن كېيىن، ئايال ئەرگە تەگكەندىن كېيىن، شۇ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئەر بىر ئايالنى ئېلىپ، شۇ ئايالى بولمىغان بىر ئەر ياكى ئايالى بولمىغان بىر ئايال بىلەن ئەر كىشى ياكى ئېرى بولمىغان بىر ئايالنىڭكى ئەر بىلەن نېمە قىلىشى، مۇئامىلە قىلىشى، ئالاقە قىلىشى. ئەمدى زۆرۈر بولۇپ قالغان بولسا، ئېلىم سېتىم ۋە ھاكازا بىر نەرسىلەر دېگەن بولسا بولىدۇ. ئەمما يامان نىيەتتە، مانا بۇ يامان نىيەتتە، يامان مەقسەتنىڭكى ئۆزىدە بۇنداق بىر ئىشنى قىلىپ ئالاقە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۈپتىن بۇ ھارام بولغان بولىدۇ. بۇنىڭكى ئەڭ نېمىسى مانا ئاشىقلار، يەنى ئاشنا تۇتۇش نىكاھى بولغان بولىدۇ. بۇ نىكاھنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا ئومۇملاشقان بولۇپ، مانا بۇ تارىختا بۇ داۋاملىشىپ كېلىۋاتقان شۇ كۇپۇرنىڭكى بىر نېمىسى ئۇ ئادىتى. مانا بۇ كۇپۇرنىڭكى ئادىتىدىن ئىبارەت بولغان، بۇ ھېلىقى ئاشنىدارچىلىقتىن، ئويناشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزى بىلەن مەن مۇسۇلمان دەپ تۇرۇۋاتقان، مەن مۇئمىن دەپ تۇرۇۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىدىمۇ مەلۇم جەھەتتە بۇ ئەۋج ئېلىشچۇ، بۇ، يەنى بارلىققا كېلىش ئىشىچۇ بار. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا، بۇ ھەرگىز دۇرۇسچۇ ئەمەس. يەنى ئاشنا تۇتۇش دېگەن، ئاشنا تۇتۇش دېگەن، يەنى بىر ئادەمنىڭكى ئايالى بار تۇرۇقلۇقۇن، بۇ ئايالى بار ئەرنىڭكى ئۆزى ئېرى بار ئايالنىڭكى ئۆزىنى مەخپىي نېمە قىلىدىغان گەپ، ئاشنا تۇتىدىغان گەپ. ئېرى بار ئايالنىڭكى ئۆزى، ئېرى بار ئايالنىڭكى ئۆزى ئايالى بار ئەرنىڭكى ئۆزى بىلەن بىرلىشىپ، ئاندىن كېيىن مەخپىي يوشۇرۇن مۇشۇنداق بىر ئىشنىچۇ قىلىدىغان گەپ. مانا بۇ جەمئىيىتىمىزدە ئەڭ ئېغىر بولغان، كۇپۇرلار جەمئىيىتىدىن ئېقىپ كىرگەن، مانا بۇ بىزنىڭكى ئەخلاقىمىزنى مانا تۈپ يىلتىزىدىن مانا قۇرۇتۇۋاتقان، ئۇنى ۋەيران قىلىۋاتقان، مانا ئەخلاقىمىزنى بۇزۇپ، ئېغىر دەرىجىدە ئەخلاق جەھەتتە بۇزۇش گىردابىغا ئەكېلىۋاتقان بىر قىلىقنىڭكى ئۆزىچۇ مانا بۇ. مانا بۇ قىلىقنىڭكى ئۆزى بىزنىڭكى ئۇيغۇرلار جەمئىيىتىنىڭكى ئۆزىگە، ئۇيغۇرلار جەمئىيىتىنىڭ ئۆزىگە مانا دۇنيا مەدەنىيىتى ۋە دۇنيا ئەدەبىياتىنى تەرجىمە قىلىش ۋە ئۇلارنىڭكى ھەر خىل فىلىمنى تەرجىمە قىلىش ئارقىلىق مۇشۇنداق كىنو ۋە ھاكازانى مانا قويۇش ئارقىلىق ۋە ئۇنى كۆرۈش ئارقىلىق بۇ ئىشنىڭكى ئۆزى مەن مۇسۇلمان دەۋاتقان كىشىلەرنىڭكى ئېڭىغا سىڭىپ كىرىش ئارقىلىق بۇلاردىن دوراپ، مانا ئايالى بار تۇرۇقلۇقۇن باشقا بىر ئايال بىلەن ئاشنا ئويناش، ئېرى بار تۇرۇقلۇقۇن ئۇ باشقا بىر ئەر بىلەن ياكى ئاشنىدارچىلىق مۇشۇنداق ئويناشنىڭ ئۆزىنى مانا نورمال بىر ئىشقا، ھالەتكە كېلىشكە قەدەمچۇ قويماقتا. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدە بۇ نېمە؟ تۈپتىن خاتا. بۇ ھەرگىز بىر مۇئمىن، مۇسۇلمان قىلىدىغان ئىشچۇ ئەمەس. مانا ئۇ بىر قانداق بىر ئادەم بولسۇن، شۇ ئادەمنىڭكى ئۆزى نىكاھ بولمىغان، شەرئىي تەرەپتىن نىكاھ بولمىغان ھەر قانداق بىر ئايال ياكى قىز بىلەن ئالاقە قىلىشنىڭ ئۆزى يامان مەقسەتتە، يا سۆزلىشىپتۇ، ياكى مېڭىپتۇ، ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ئۆزى قالاپتۇ ياكى تۇتۇپتۇ، ئۇ چاغ ئۆزىدە بۇ زىنا دەپ ھېسابلىنىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدا مانا شۇنداق دەپ دېگەن، ھەر قانداق بەنى ئادەمنىڭكى ئۆزى بىر زىنادىن بىر نېسىبى بار، ئۇنى تاپماي ئىلاجى يوق دېگەن مەزمۇندا بىر ھەدىسى بار. شۇ ھەدىسنىڭكى ئۆزىدە مانا كۆزنىڭ زىناسى قالاش، قولنىڭ زىناسى تۇتۇش، مانا ئاغزىنىڭ زىناسى گەپ قىلىش، مانا پۇتنىڭ زىناسى مېڭىش، مانا كۆزنىڭ زىناسى قالاش، قۇلاقنىڭ زىناسى ئاڭلاش. مانا بۇ بىر زىنا دېدى. بۇ زىنا. ئەمما بۇ زىنانىڭكى رەسمىي زىناغا ئايلاندۇرۇشى، ئۇنى تەستىق قىلىدىغان، ئەمەلىيلەشتۈرىدىغان نەرسە قاۋۇ بولسا جىنسىي مۇناسىۋەت. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭكى ئۆزىنى مانا بۇ ھارام، بۇ زىنا دېدى. ئانداق بولغاندىكىن ھەر قانداق بىر ئەر، ھەر قانداق بىر ئايالنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى مانا ئايالى بولمىغان ياكى مەھرەم بولىدىغان تۇغقانلىرى بولغان، مەسىلەن، ئاپىسى، ئاچا-سىڭلىسى، تاغا-ئاچىلىرىدىن ئىبارەت بولغان ياكى قىزلىرى ياكى كېلىنلىرىدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئايال تۇغقانلىرىدىن باشقا كىشى بىلەن ھەر قانداق يامان مەقسەتتە مانا ئاشۇنداق كۆرۈشۈپ، ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزى زادى چوڭ زىنالىق قىلىپ قالسىغۇ، ئۇ چاغدا ئىسلامىي دۆلەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە توي قىلمىغان بولسا ئۇنى دەررۇ ئۇرۇش. ئەگەر توي قىلغان بولسا، ھەر ئىككىلىنى ھەزىر ئىقرار قىلغان بولسا، ياكى تۆت دانە شاھىت بولغان بولسا، ئۇنى ئۆلتۈرۈش. مانا مۇشۇ دەرىجىدە ئېغىر بىر جىنايەت. ئەمما بۇنىڭدا كىچىك بىر جىنايەت ئۆتكۈزۈپ قېپتۇ. كىچىك بىر جىنايەت. مەيلى، ئۇ ئالاقىنىڭ نېمىسى، يامان مەقسەتتە، ئەمما يامان مەقسەت ئەمەس. يا تىجارەت قىلىدىكەن، يا بىر يەر سورايدىكەن، يا ئوقۇغۇچى ئىكەن، يا ئوقۇتقۇچى ئىكەن، ياكى بولمايدۇ، بىر ئېھتىياجى باركەن، دوختۇرخانىدىكەن. بۇنداق بىر شەرتتە ئۇ چاغدا ئالاقىلاشقان بولسا نورمال. گېپىمۇ نورمال بوپتۇ، سۆزىمۇ نورمال بوپتۇ. مانا مېڭىش تۇرۇشىمۇ نورمال ھالەتتە قىلىقنى قىلىش ئارقىلىق مۇنداق ئارىلىشىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھارام ئەمەس. ئەمما مەقسەتتە، يامان مەقسەتنىڭكى ئۆزىدە ئاشۇنداق ئالاقە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۈپتىن بۇ زىنا بولغان بولىدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ نەرسىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە غەيرى مۇسافىھاتىن ۋەلا مۇتتەخىزاتى ئەخدان دېگەن ئايەتچۇ بار. مانا مۇشۇ ئايەتنى چۈشۈرۈش ئارقىلىق ئاللا تائالا مانا بۇ ئاشۇنى تۇتۇشتىن ئىبارەت بولغان بۇ كۇپۇرنىڭكى بۇ نىكاھنىڭ ئۆزىنى تۈپ يىلتىزى نېمە قىلدى، ئۇنى ھارامچۇ قىلدى. مانا مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭكى ھەر قاندىقى بۇنداق بىر ئىشنى قىلسىچۇ بولمايدۇ. بۇ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، يەنى 1000 يىلنىڭكى، 1400 يىلنىڭ ئالدىدا، بۇ كۇپۇرنىڭكى بىر ئادىتى ئىكەن، مۇشۇ ئاشۇنداق ئىشلارنى قىلىدىغان. مانا ھازىرغىچە كۈنىمىزگە بۇ چىقىۋاتىدۇ. شۇنىڭدەك، مانا ھازىرقى كۇپۇرلار جەمئىيىتىنىڭكى ئۆزىدە، بولۇپمۇ غەرب دۇنياسىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئاشۇنداقچىلىق تۇتۇشنىڭكى ئۆزى ئومۇملىشىپ كەتكەن بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جىنسىي ئەركىنلىكتىن ئىبارەت بولغان بۇ شۇم بۇژا ۋە زەھەردىن قايناقلانغان، مانا پەيدا بولغان بىر خىل نېمە ئۇ؟ مانا ئىسلام مۇسۇلمانلارنىڭ ئەخلاقىنى بۇزىدىغان بىر زەھەرخەندىلىك بىر قىلىقنىڭ ئىبارەتچۇ بۇ ئەمدى. شۇڭا بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىدىن قەتئىي نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭدىن ساقلىنىشىمىزچۇ كېرەك. ئەمدى بۇنىڭدىن باشقا، مەسىلەن، بىزنىڭكى ئۇيغۇرلار، بىز ئەمدى ھازىر ما يەردە بىزنىڭكى ئىسلام دىنىمىز، مانا ئەرەب مىللىتىنىڭ ئىچىدە چىققان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا مەككە يېرىم ئارىلىدا، يەنى مەككىدە تۇغۇلغان شۇنداق بىر زات بولغاندىن كېيىن، شۇ مەككە رايونىنىڭ ئۆزىدىكى كۇپۇرنىڭكى، يەنى ئىسلام دىنىنىڭكى ئالدىدىكى كۇپۇرلار دەۋرىدىكى نىكاھ قانداقتى، بۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىۋاتىمىز. ئەمما بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى، يەنى تۈركلەرنىڭكى نىكاھ ۋە ئائىلە ئىشى قانداقتى؟ بۇنىڭغا قارىتا تارىخىي ماتېرىياللارنىڭ ئۆزىدە، يەنى مەن كۆرگەن نېمىگە ئاساسەن ھەم جىق نېمە كۆرمىدىم، ئەمما بۇنداق بىر ئائىلە تەپسىلىي ئەھۋالچۇ يوق. شۇنداق بولسىمۇ، لېكىن باشقا مىللەتكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭ ئۆزى بۇنچىۋالا، يەنى ئاشۇنى تۇتۇشۇپ بۇنداق نېمە قىلىدىغان ياكى بولمايدۇ، يەنى تۆۋەندە چىقىدۇ كۇپۇرنىڭكى بىر قانچە مانا نىكاھنىڭكى نېمىسى، بۇ توغرىلىق بىر مەلۇماتچۇ يوق. بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئەسلى ئۇيغۇر مىللىتى مانا بۇ تارىختىن بۇيان قالغان مىللەتتە مەدەنىيەت جەھەتتە نەچچە ھەسسە يۇقىرى ئىكەنلىكى بۇ يەردە بىر نېمە ئۇ، بىر ئىسپات. ئەمدى بۇ ئاشۇنداقچىلىق تۇتۇش، يەنى ئاشۇ تۇتۇش ئارقىلىق بۇنداق بىر جىنسىي مۇناسىۋەتنى بۇ ھەل قىلىشنىكى، بۇنداق ئادا قىلىشنىكى ئۆزى ئەسلى ئىنساننىكى مەدەنىي ئىنسانغا نىسبەتەن بۇ توغرىچۇ ئەمەس. نىكاھدىن ئاساسىي مەقسەت ھايۋانغا ئوخشاش. بۇ ھايۋانمۇ ئۆزىنىڭكى بۇ شەھۋىتىنى ئادا قىلىشتا ئۇمۇ بىر ئۆزىنىڭكى بالىسىنى دۇنياغا كەلتۈرۈش. بۇ شۇ. نىكاھدا بولغان مەقسەتمۇ شۇ ئەمدى. بۇ يەردە پەقەت بۇ ھۇزۇر ھالاۋەت ئېلىش، بىر-بىرسىدىن تاتلىق ياكى شەھۋەتلىك ياكى لەززەتلىك ياكى خۇشاللىق ئېلىشتىن ئىبارەت بولغان ئاساسىي مەقسەت بۇ نىكاھدا شۇ، ئۇ شۇ ئەمەس. بۇنى قارىغان ۋاقتىمىزدا بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭ ئىچىدە بۇنداق بىر، يەنى ئىسلامنىڭكى ئالدىدىمۇ، يەنى بۇ يېنىپ يېتىپ كەلگەن بىر مەلۇمات بولمىغاندىكىن، بەلكىم ئۇنداق بىر نىكاھنىڭكى يوق ئىكەنلىكى بۇ يەردە بىلدۈرۈپچۇ تۇرىدۇ. بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئەمدى قالغان مىللەتكە ئوخشاش ئۇنداق ياۋايى، ئۇنداق بىر مىللەت بولماسلىقىمىز، ئەسلى بۇرۇندىن تارتىپ يەرلىك مەدەنىي بىر مىللەت ئىكەنلىكىمىز، شۇنىڭدەك بۇ مىللەتنىڭكى ئۆزى مانا تارىختىن بۇيان قالغان مىللەتلەرگە مەدەنىيەتنى ئۆگىتىپ كەلگەن بىر مىللەتنىڭكى ئىپادىسىچۇ مانا مۇشۇ. مۇشۇ يەردىن قارىۋالىمىز. چۈنكى بىزنىڭكى بۇنداق يېڭى زاماننىڭكى ئۆزىدىمۇ ياكى يېقىن زامان بۇنداق بىر ئۇنچىۋالا ناچار ئەھۋاللارچۇ يوق. ئەمما بىز بىلەن يېقىنلىشىپ قىلىۋاتقان، بىزنى مۇستەملىكە قىلىۋاتقان مۇشۇ خىتايلارغا قاراپ باقساق، خىتايلارنىڭ ئىچىدىمۇ ئاجايىپ، ئەنە بۇنىڭدىن ئېغىر ئالامەتلەرنى ھەم تۆۋەندە دېيىلىدۇ، بۇنداق ئىشلارچۇ بار ئەمدى. بۇ تۈپتە بۇ كاپىر نېمىلەرنىڭكى، ئۇ مۇشرىكلارنىڭكى نىكاھىغا بولغان، بۇ قارشى بولغان بولىدۇ. ئەمدى شۇ نىكاھنىڭكى ئۆزى، نىكاھنىڭكى يەنە بىر تەرىپى نىكاھۇ بەدەل دەپ مانا ئاتىلىدىغان بىر نىكاھ. ئەمدى بۇ نىكاھ دېگەن نېمە دېسە، بۇ نىكاھنىڭكى ئۆزى بىر ئادەم، ئايالى بار بىر ئادەم بىلەن يەنە بىر ئايالى بار بىر ئادەم ئىككىسى دېيىشىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ ئايالىمنى ساڭا بېرىپ تۇرسام، سېنىڭ ئايالىڭ ماڭا بېرىپ تۇرسا، ئىككىمىز ۋاقىتلىق بىر تېگىشتۈرۈپ، بىللە يېتىپ بېرىش، مۇشۇنداق ئۆتسەك، دەيدۇ. ئاندىن كېيىن بۇلار شۇ ئۆز ئىچىدە مەلۇم مۇددەت، يا بىر ھەپتىلىك، يا 3 كۈنلۈك، يا 4 كۈنلۈك دېيىشىدۇ. دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىڭ ئايالى ئۇنىڭغا قېشىغا، ئۇنىڭ ئايالى بۇنىڭغا قېشىغا، مانا مۇشۇنداق كېلىدىغان نېمىلەر بار، ئىشلەرچۇ بار. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بۇ قانداق ئىنساننىڭكى ۋىجدانىچۇ بۇنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرىدۇ. مانا بۇنداق نىكاھنىڭكى ئۆزىنى مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇچۇ بار. ئەمدى مۇسۇلمانلارنىڭكى جەمئىيىتىدە بۇنداق بولمىسىمۇ، يەنى دەييۇسلۇقنىڭكى ئۆزى، ئەمما كاپىرلار تەرەققىي تاپتى، تەرەققىي تاپقان دۆلەتلەر ياكى مىللەتلەر دەۋاتقان شۇ مىللەتلەرنىڭكى ئۆزىدىمۇ ئوپئوچۇق مۇشۇنداق ئىشلار، ئاياللىرىنى ئاياللارغا تېگىشتۈرۈش ئارقىلىق مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشلارچۇ بار. مانا بۇنى ئىسلام دىنىمىز تۈپتىن نېمە قىلغان، بۇنى ھارامچۇ قىلغان. ئەمدى يەنە بىر نىكاھ بار. ئۇ نىكاھنىڭكى ئۆزى نىكاھى مۇزامەدەت دەپ مۇشتاق نېمە قىلىدىغان گەپ، ئاتايدىغان گەپ. بۇ نىكاھ مۇزامەدەت دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئاساسەن مۇشۇ ئاچارچىلىق، قەھەتچىلىك بولغان ۋاقىتتىكى ئۆزىدە بولىدىغان بىر نىكاھكەن. بۇ نىكاھنىڭكى ئۆزى كەمبەغەل، يەنى يەي دېسە بىر نەرسە يوق. بىر نەرسە يوق بولغاندىن كېيىن شۇ كەمبەغەلنىڭكى ئايالى ئۆزىلا ئاندىن كېيىن بىر پۇل بار، باي، بىر نەرسە كېرەك بار ئادەمنىڭ قېشىغا بېرىپ، مەلۇم مۇددەت ئۇ يەردە خوتۇن بولۇپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنىڭدىن يېمەك، ئىچمەك، ئۇ بىر نەرسە، مانا، يىغىپ، ئۇنىڭدىكى ئۆزىنىڭكى باشتىكى ئېرىنىڭ قېشىغا قىلىپ ياشايدىكەن. مانا بۇ نىكاھنىڭكى ئۆزى نىكاھى مۇزامەدەت دەيدۇ، بۇ ئەرەبچە. بۇ ئەرەبچە بىر نىكاھ. يەنە بىرسىكى نىكاھى ۋىراسەت دەيدۇ. نىكاھى ۋىراسەت دېگەن، يەنى مىراس قالدۇرىدىغان نىكاھ. بۇ نىكاھ قانداق نىكاھ؟ بۇ نىكاھنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئايالى قېلىپ قالىدۇ. قېلىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئوغلى، ئوغۇللىرى بولغان بولسا، يەنى ئۆزىنىڭكى ئاپىسى ئەمەس. شۇ ئايالنىڭكى ئۆزىنى بۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى بالىلىرى، يەنى ۋارىسلىرى ھەرگىز بۇنى ئاتا-ئانىسىغا بەرمەيدۇ. بەرمىگەندىن كېيىن، يا مۇشۇ پېتىم ئاشتا ئۆلىسەن دەيدۇ، ياكى بولمايسا سېنى مالنىڭ قاتارىدا سېنى مىراس قىلىپ ئېلىپ، مۇشتاقچۇ ئۆزەمگە بىز تەقسىم قىلىمىز دەپ ئاشتاقچۇ قىلىدۇ. شۇڭا تەقسىم قىلغاندىن كېيىن، بۇلار ئاندىن كېيىن ئۇلارنىڭكى چوڭ ئوغلى، ئۇ چاغدا ئۆزى، ئۆزىنىڭ ئىختىيارى بولۇپ قالغان بولسا، مەن بوپتۇ، بۇنى خوتۇن قىلىپ ئۆتەي دېگەن بولسا، مۇشۇ كىيىم-كېچەك بىر نەرسە تاشلاپ قويۇپ، شۇنىڭ بىلەن ئالدىم دەپ قويۇپ، شۇنىڭ بىلەن ئۇنى خوتۇن، ئاتىسىنىڭكى، شۇ ھېلىقى ئايالنىڭ ئۆزىنى، يەنى ئۆگەي ئاپىسىنىڭ ئۆزىنى ئالىدىغان. مانا مۇشۇنداق بىر نېمە بار، نىكاھچۇ بار. بۇ نىكاھنىڭكى ئۆزى نىكاھى ۋىراسەت دەپ ئاتىلىدىغان بىر نىكاھچۇ بولىدۇ. ئەمدى بۇ نىكاھنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىز قۇرئانى كەرىمدە نېمە قىلدى؟ ئۇنى تۈپتىنچۇ ھارامچۇ قىلدى. ۋەلا تەنكىھۇ ما نەكەھە ئابائۇكۇم دېگەن ئايەتكە ئاساسەن، ئاللا تائالا سىلەر ئالغان ئاياللارنى، ئاتاڭلار ئالغان ئاياللارنىڭكى ئۆزىنى قەتئىي نېمە قىلماڭلار، ئالماڭلار، بۇنى ھارامچۇ قىلىندى دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. ئىللا ما قەد سەلەف. ئەگەر بۇرۇن ئاشتاق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئەپۇ. ئەمما بۇنىڭدىكى ئۇنداق بولسا بولمايدۇ دەپ مۇشتاق قىلغان. ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە ئەنە بىر قانچە ئاشتاق ئىشلار بولغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئاجراشتۇرۇۋاتقان. ئەگەر ئۇنىمىغان بولسا، بۇنى بىتەرەپ قىلىشقا مۇشتاق ساھابىنى ئەۋەتىش ئارقىلىق ئاشتاقچۇ بۇنى ئايرىۋاتقان. شۇنىڭدەك بۇ ئىشلارنىڭكى ئۆزى، بولۇپمۇ مۇشۇ خۇراسان، مۇشۇ ساسانىيلار سۇلالىسى بولغان ئىراننىڭكى مانا ئاشۇ جەمئىيىتىدە بۇ ئىش ئومۇملاشقان ئىشكەن. بۇ ئومۇملاشقان ئىش بولۇپ، ئاشۇنداق ئۆزىنىڭكى ئوغلىغا تېگىدىغان، ئوغلى ئاپىسىنى يا قىزىنى ئېلىۋالىدىغان ئاشۇنداق بىر ئىشلار باركەن. شۇ ئىراننى فەتھى قىلغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق ئىش بولسا ھەممىنى يوق قىلىڭلار، بۇنى ھەممىنى ئاجراشتۇرۇۋېتىڭلار دەپ بۇنىچۇ بۇيرۇغان. مانا مۇشۇنداق ئىشلارمۇ مانا كاپىرلار جەمئىيىتىدە بۇچۇ ئىشچۇ بارتى. بۇ ئىش نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى بىر نەرسىدىكى ما ھالال، ما ھارام، ما دۇرۇس، دۇرۇس ئەمەس، ماۋۇ پاكىز، ما پاسكىنا دېيىشنىڭكى ئۆزىنى ئىنسانلارنىڭكى ئەقلى بىلالمايدۇ. ئىنسانلارنىڭ ئەقلى بىلالمايدۇ. بۇنى پەقەت ئەقىلدىن يۇقىرى، ئەقىلنى ياراتقان، پۈتكۈل نەرسە ياراتقان زاتنىڭكى ئۆزى بۇنى ئۇقتۇرمىسا، ئۇنى ھېچكىم بىلالمايدۇ. ئۇنى ھېچكىم بىلالمايدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر نەرسىنىڭ ياخشى يامانلىقىنى پەقەت نېمە بىلىدۇ؟ ۋەھىي بىلىدۇ. ۋەھىي ئارقىلىق بىلىنىدۇ. مانا ۋەھىي، يەنى قۇرئان ھەدىس ئارقىلىقچۇ بىلىنىدۇ. ئەمما قۇرئان ھەدىستىن ئايرىم قاراپ، بىر نەرسىكى ھالال ياكى ھارام، ماكى ياخشى يامان ئىكەنلىكىنى ھەرگىزچۇ بىلمەيدۇ دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭغا قارايمىز. شۇڭا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا بۇنىڭغا ئاساسلانمىغاندىن كېيىن، بىز ياشاۋاتقان جەمئىيەتلەرنىڭكى مانا دىنىمىزدا ھارام بولغان نەرسىنىڭ ئۆزىنى مانا ھالال، بۇ پاكىز ھالال ئىش دەپ، مۇشۇنداق ھارام ئىشلارنى قىلىۋاتقانلارنى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇنى كۆرۈۋاتىمىز. ئەمدى يەنە بىر نىكاھ بار. ئۇ نىكاھنىڭكى ئۆزى نىكاھۇل مۇساھات دەيدىغان بىر نىكاھ. ئۇ نىكاھ قانداق دېسە، بۇ نىكاھنىڭكى ئۆزى، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، بىر ئۇرۇش دەۋرى بولىدۇ، كاپىرلارنىڭكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە قەبىلە ئارىسىدا ئۇنىماي ئۇرۇشۇپ تۇرۇپ، كىم كۈچلۈك بولسا ئۇنى بېسىپ تۇرۇپ، بېسىۋالىدىغان، بېسىۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭكى بالا-ۋاقىلىرىنى ھەممىنى قۇل قىلىپ، ئۇ ئەر كىشىنى ئۆلتۈرسە ئۆلتۈرۈپ، بولمىسا ئۇنى قۇل قىلىپ ئاپىرىپ سېتىپ ئاشتاق قىلىدىغان گەپ. ئەمدى شۇ دەۋرنىڭ ئۆزىدە، مۇشۇنداق بىر، ياكى شۇ بىر قىز بالىنىڭكى ياكى ئاكىسى ياكى ئىنىسى يا ئاتىسى ئاشۇنداق، بىر قۇل، بىر ئەسكەر يا بىر تەرەپكە ئاشۇنداق ئەسىر چۈشۈپ قالغان بولسا، قۇلۇپ قالغان بولسا، شۇ قۇلنى ئازاد قىلىش ئۈچۈن، شۇ قىز بالىنىڭكى تويلۇقىنى ئاشۇ ئاكىسى ياكى ئىنىسى يا ئەركەك تۇغقىنىنىڭكى ئازاد قىلىشنى قارشىلىقىدا مانا قىلىدىغان نېمە ئۇ بىر نىكاھ. مانا ئۇنى ئازاد قىلىدۇ يا ئاتىسى ياكى ئاكا-ئىنىلىرىنى. ئۇنىڭكى ئازاد قىلغاننىڭ قارشىلىقىدا ما قىز بالىنى ئۇ ئادەم ئالىدۇ. ئالغاندىن كېيىن بۇ قىز بالىنىڭ ئۆزى ئۇ ئادەمنى رەسمىي قۇل بولىدۇ، يەنى سېتىۋالدى، دېگەندەك، ئەمدى مۇشۇنداق بىر نىكاھ بولغان بولىدۇ. مانا بۇ نىكاھنىڭكى ئۆزى نىكاھ، بۇ نىكاھى مۇساھات دەپ ئاتىلىدىغان بۇ نىكاھنىڭكى ئۆزىچۇ شۇ. ئەمدى يەنە بىر نىكاھ بار. بۇ نىكاھنىڭكى ئۆزى نىكاھ رايات دەيدىغان. يەنى نىكاھ رايات دېگەن رايە، رايەتۇن بايراق دېگەن گەپ. يەنى بايراق نىكاھى. يەنى بايراق دېگەننى زانى، پاھىشخانا. پاھىشخانىنىڭكى ئۆزى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قۇللۇق دەۋرى بولغان بولغاندىكىن ئۆزىدىكى قۇل، يەنى ئاياللارنىڭكى ئۆزىنى مەخسۇس پۇل تېپىلىدىغانغا چىقىرىپ ئاشتاق قىلاتتى. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇل ئاياللارنىڭكى ئۆزى شۇ پاھىشە ئىشىنى قىلىش ئارقىلىق، يەنى كۈنلۈك يا سائەتلىك ياكى، ۋاقىتقا قاراپ ئۇنى بۆلىتتى، مانچە پۇل، ئانچە پۇل دەپ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ياۋروپا ئۇ يەر بۇ يەردە ئۇچۇق بولغاندەك، مانا سائەتلىك مانچە پۇل، ئانچە پۇل دەپ. مانا بۇلار شۇ ئۆزىنىڭكى شۇ ئىشنى قىلىدىغان ئۆيلەرنىڭكى ئۆزىگە بىر بايراق، بىر نەرسە ئېسىپ قويىدىكەن. مانا قىزىل ياكى ئۇنداق مۇنداق بايراقنىڭكى ئۆزى. مانا شۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن بۇ پاھىشىنىڭكى ئۆيى ئىكەن، ھە، مۇشۇنداق سائەتلىك نېمە قىلىدىكەن دەپ، مانا مۇشۇ ئىشنى قىلىدىغان. بۇمۇ بىر نىكاھنىڭكى، ئەمدى نىكاھ دېيىشكە ئەمدى بۇ ھاقارەت بولىدۇ. بۇنى نىكاھ دەپ ئالىدۇ ئەمدى. چۈنكى ئەر بىلەن ئايالنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى بولغان جىنسىي مۇناسىۋەتنى مۇشۇ ئىشنى قىلىش ئارقىلىق بۇلار ئادا قىلىدۇ ئەمدى. ئادا قىلغاندىن كېيىن، يەنى نىكاھنىڭكى بىر مەقسىتى شەھۋەتنى ئادا قىلىش. ئەمدى ئالغاندىن كېيىن لەززەت ھاسىل قىلىش. ھە، بۇنىڭ بولغانلىقى ئۈچۈن شۇڭا بۇنى نىكاھ دەپچۇ ئاتالغان. ئەمدى يەنە بىر نىكاھ بار. مانا بۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى قىلغان بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە، شۇنداق بىر تۆت دانە، جاھىلىيەت دەۋرىدىن قېلىپ قالغان مۇشۇنداق تۆت دانە بىر نىكاھ بار دەپ مۇشۇنداق بىر رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ نىكاھنىڭكى ئۆزى، قانداق نىكاھ دېسە، نىكاھى ئىستىبزا دەيدىغان، بىر نىكاھ. نىكاھ ئىستىبزا دېگەن بۇ قانداق بولىدۇ دېسە، نىكاھ ئىستىبزا، يەنى ئىستىبزا دېگەن بىلدى، يەنى ئۇنىڭدىن، بىر نەرسە جىما قىلىشنى ئۆزى، ئايالنىڭ ئۆزى تەلەپ قىلىش ئەر كىشىدىن دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭدا قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى بىر جەمئىيەتتە، مەسىلەن، ياكى ئۇلۇغ ئادەم يا كاتتا يا باي ياكى مۆتىبەر ئادەم بولغان بولسا، مانا تۆۋەن تەبىقىدىكى ئىنسانلارنىڭكى ئۆزى، بۇ مېنىڭكى، بالىلىرىمۇ ئاشۇنداق بىر ئادەم بولسۇن، نەسلى ئوبدان بولسۇن، ياخشى بولسۇن دەپ، ئاندىن كېيىن شۇ ئىشنىچۇ قىلىدىغان، مانا ئاشۇنداق ئىشچۇ بار. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئايالىنى، ئۆزىدىكى ياكى مەرتىۋىدە چوڭ بولغان، يا قوماندان، يا باشلىق، ياكى باي، ياكى، چوڭ، مۆتىبەر كىشىلەرنى قېشىغا ئەۋەتىدىغان گەپ. ئەۋەتىپ، بۇ ئادەم ئەمدى شۇ ئايال ئەۋەتمەكچى بولسا، ئۇ چاغدا جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمەي، يەنى، ئادەت كۆرگەن بولسا، ئادەتتىكى جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمەي، ئۇ ئايالىغا دەپ، سەن بۇ يەرگە باشقا بارغىن، بېرىپ، شۇ ئادەمنىڭ قېشىدا مەلۇم مۇددەت تۇر دەيدىغان گەپ. تۇرغاندىن كېيىن سەن ئىستىبزائىي، سەن ئۇنىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت تەلەپ قىل. يەنى ئۇنى ئۆزۈڭ كەلتۈرۈپ، مۇشۇنداق جىنسىي مۇناسىۋەت ئىشىنى ئۆتكۈزۈپ، مۇشۇنداق قىل دەيدۇ. ئەمما قىل دەپ ئۇ ئىشنى ئۇ ئاياللار بېرىپ قىلىدىغان گەپ، ئۇ يەردە تۇرىدىغان گەپ، تۇرغاندىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ئۇ يەردە ئۇ يەر يېنىپ كېلىدۇ. يېنىپ كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئېرىنىڭ قېشىغا، بۇ ئېرى ئۇ ئايالى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمەيدۇ. جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەي، ھېلىقى ھامىلىدار بولدىمۇ، بولمىدى، بۇنى ئېنىق ئۇقۇش. يەنى ئايالنىڭ قورسىقىدىكى بالا ما ئادەمنىڭ ئەمەس. بۇنى ئۇقمايۋاتقان گەپ. ئادەمنىڭكى سۈيىدىن كەلگەن ئۇ بالا بولىدۇ. مانا شۇ نەرسە ئاشكارا بولغان قەدەر ھامىلىدارلىق بولۇش ئەھۋالى، ھامىلىدارلىق مانا رەسمىي ئاشكارا بولغان قەدەر ھېچقانداق يېقىنداشلىق قىلمايدۇ ئېرى. ئەمدى ئۇ چاغدا ھامىلىدارلىقنىڭكى ئۆزى ئاشكارا بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئەرنىڭكى ئۆزى ئىختىيار. مەيلى ئۇ ئەرنىڭكى ئۆزى ئۇنىڭكى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزەمدۇ ئۆزىنىڭ ئايالى بىلەن ياكى بۇنى ئۆتكۈزمەمدۇ، بۇ ئىشنىچۇ مۇشتاق قىلىدۇ. بۇ پەقەت بالا تەلەپ قىلىش. يەنى بالىنىڭكى ئۆزى مېنىڭ مانا ئۇرۇقتىن كەلگەندىن كېيىن ئوبدان بىر بالا بولۇپ قالسۇن دەپ، بۇنىڭدا پەقەت بالىنى تەلەپ قىلىش يۈزىسىدىن مانا مۇشۇ ئىشلارنى ئۇلار مانا ئۇنىچۇ قىلىدۇ. ئەمدى يەنە بىر نىكاھ بار. بۇ نىكاھنىڭكى ئۆزى نىكاھ رەھت دەپ ئاتىلىدۇ. بۇ نىكاھ رەھت دېگەن گەپنىڭكى ئۆزى 10دىن تۆۋەن بىر قانچە ئادەملەر بىر ئايالنىڭ قېشىغا بىراقلا ئاشەگىچۇ كېلىدۇ. يا ئايال بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىدىغان گەپ. جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەندىن كېيىن شۇلارنىڭ ھەممىسى ئۆتكۈزىدۇ. ئۆتكۈزگەندىن كېيىن، بۇرۇن كاپىرنىڭكى ئىشى شۇ. ئۇ چاغدا مېنىڭ سېنىڭدەك غۇرۇرمۇ يوق، ۋىجدانمۇ يوق. ئاشۇنداق بىر ھايۋانغا ھالەتتە بولغاندىن كېيىن، ئۇنىڭ غۇرۇر، ۋىجداننىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن ئىسلام دىنىمىز، يەنى دىن ئۆگىتىدۇ. مانا بۇ دىن ئۆگەتكەندىن كېيىن ئۆزىنىڭكى ئايالىغا بىر ئادەم قانداق قالامدۇ ياكى نېمە قىلىدۇ، قانداق قىلىدۇ، بۇ دىن ئۆگىتىدۇ. دىن ئۆگەتكەن شۇ دىيانەتلىك كىشىلەرنىڭكى ئۆزى مانا بۇ تەرەپتىن ناھايىتى قاتتىق بولىدۇ. ئەمما دىيانەتتىكى بولغان ئاجىز، مۇشۇنداق پاسىقراق ياكى پاسىق ئىنسانلارغا قارىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياۋروپالىققا ئوخشاش، يەنى مانا مۇشۇنداق ئىشنى قىلىدۇ. مېنىڭ سېنىڭ نېمە پەرقى دەپ. بۇ ئۇنى ئۇقمايدۇ. ئەمدى بۇ يەردە مۇشۇنداق ئىشلار بولىدىكەن. شۇ 5-10 ئادەم، يەنى 10دىن تۆۋەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئايال بىلەن مۇشۇنداق جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىدىغان گەپ. ئۆتكۈزگەندىن كېيىن شۇ ئىش تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن شۇڭا بىر مۇددەت ئۆتكەندىن كېيىن ئاياللار ھامىلىدار بولغانلىقى ئېنىقلىنىدۇ. ھامىلىدار بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئايال تۇغىدۇ. تۇغقاندىن كېيىن ئاندىن كېيىن شۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ئەرنىڭ ھەممىنى قېچىپ ئەكېلىدىغان گەپ. ئۇ چاغدا قېچىپ ئەكەلگەندىن كېيىن ئۇ بۇنىڭ ئىچىدە بىر نەرسە مەن كېلەم، كەلمەيمەن دېيەلمەيدۇ. دېيەلمەي ھەممىسى كېلىدۇ، كەلگەندىن كېيىن ئۇنىڭ ئىچىدىن ئايال ئۆزى ئىختىيار قىلىپ، ما سېنىڭ بالاڭ دەپ ئاشۇ 10 ياكى يەتتە، سەككىز ئادەم قايسى بىرسى تاللاپ، ما سېنىڭ بالاڭكەن، ما سېنىڭ بالاڭ دەپ قويسا، نېمىنىڭكى ئۆزى، ئادەمنىڭ ئۆزى، ياق، مېنىڭ بالام ئەمەس، با قالغان ئادەم نېمە ئىش قىلدى دېيەلمەيدۇ. ھە، قالغان ئادەمنىمۇ، ياق، مېنىڭ بالامتى دېيەلمەيدۇ، ئاشۇ ئايالنىڭ گېپى گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئايالنىڭكى بۇ تۇغۇلغان بالىسى ئادەمنىڭ بالىسى دەپ ھېسابلىنىپ، ما ئاپىسى ما ھېسابلىنىپ، مۇشۇنداقچۇ قىلىنىدىغان بىر نىكاھ. بۇ نىكاھى رەھت دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاتىلىدۇ. شۇنىڭ بىلەن، ۋاي، ما بالا، مەن پالان ئادەمنىڭكى مۇشۇنداق نېمىسى ئۇ، مېنىڭ بالىسى بۇ، دەپ، مانا بۇ ئىشنىچۇ قىلىدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىز بارلىققا كېلىشنىڭكى ئالدىدىكى، مانا ئومۇملىشىۋاتقان ھەم كۇپۇرلار جەمئىيىتىنىڭكى ئۆزىدە. مانا ئايەتتە دېگىنىمىزدەك، مۇشۇ بىر قانچە جامائەتنىڭكى ئۆزى، بىر قانچە 10دىن تۆۋەن بىر قانچە كىشىلەرنىڭكى ئۆزى بىر ئايال بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشنىڭكى ئۆزى بۇ بىر ئايال، يەنى بىر نىكاھ دەيدىغان گەپ. مانا بۇ نىكاھنىڭكى ئۆزىنى ھىندىستان، نېپال، شۇنىڭدەك مۇشۇ تىبەت قاتارلىق ئاشۇ، مۇشۇ تاغلىق يىراق جايلارنىڭكى ئۆزىدە بۇ ئىشچۇ بار. شۇ بىر ئادەمنىڭكى تۆت-بەش، ئاشتا ئۈچ-تۆت ئوغۇل بولۇپ قالغان بولسا، ئاش تۆت-بەش ئوغۇل بىر خوتۇن ئېلىپ بېرىدىغان گەپ. بىر خوتۇن ئېلىپ بەرگەندىن كېيىن، بۇلار شۇ ئايال بىلەن بىللە ئۆتىدىغان گەپ. ئۆتكەندىن كېيىن، ئاندىن بۇ ئايال ئاندىن كېيىن ھامىلىدار بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە كىمنى ئىختىيار قىلسا، ما بالا، يا چوڭ ئوغلى، يا ئوتتۇرا، ياكى كىچىك، يا ئا ئوغلى، ما ئوغلى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بۇ ئىشنىچۇ قىلىدۇ. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى كۇپۇر جەمئىيەتتە. بىز ھازىر دەۋاتقان ئاياللار، يا خوتۇن ئالماشتۇرۇپ ئۆتۈش، مۇشۇنداق بىر ئايالنى بىر قانچە ئوغۇل يا كىشىلەرگە ئېلىپ بېرىش دېگەنىدەك مۇشۇ ئىشلارنى قارىساق، مۇشۇ ھىندىستان جەمئىيىتىدىچۇ بار. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ئافرىقا، جەنۇبىي ئامېرىكا قاتارلىق ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، جايلارنىڭ كۇپۇر جەمئىيەتنىڭ ئۆزىدە بۇلىچۇ بار. چۈنكى بۇنىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلمىگەندىن كېيىن، بۇ ھايۋان ئېشەككە ئوخشاش، بۇ توغرا ئىكەن دەپچۇ كېتىدىغانچۇ گەپ. ئەمدى بۇ نىكاھنىڭكى ئۆزىدە بىزنىڭكى كۈنىمىزدىكى مۇشۇ نىكاھنىڭ ھەممىسىنى، دېيىلگەن نىكاھنىڭ ھەممىسى ئىسلام دىن بۇنى ھارام دەپ ئۇنى نېمە قىلدى؟ ئۇنىچۇ بەكەتتى. مانا بۇنداق بىر نىكاھنى قىلىش ئىسلام دىنى ھېچ تونۇمايدۇ. شۇڭا شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە لا شىغار فىل ئىسلام، ئىسلام دىنىدا شىغار يوق دېگەن ئاشۇ مەزمۇندا بار، ئۇنىڭدىن باشقا ھەممىنى مانا يوق قىلىدىغان نېمە بار؟ ئىشچۇ بار. ئۇنىڭدىن باشقا شىغار يوق دېگىنى، يەنى ئاشۇنداق يەنە بىر نىكاھ بار، ئۇ نىكاھنىڭكى ئۆزى بۇ قانداق دېسە، مەسىلەن، بىر ئادەمنىڭكى قىزى بار، يەنە بىر ئادەمنىڭ قىزى بار. ما قىزىنى ئا ئادەمگە، ئا قىزىنى ما ئادەم بېرىدۇ. ئىككىسى مۇشۇنداق تېگىشتۈرۈپ، ئانى قىز ما قىلىپ ئوتتۇرىدا ھېچقانداق مېھرى يوق. شۇ مېھرى بەرمەستىنلا، مېھرى بىر-بىرسى تېگىشتۈرۈپ، گويا ئا قىزنىڭ ئۆزى مالدەكلا، ئانى مانى تېگىشتۈرۈپلا خوتۇن قىلىپ ئۆتىدىغان. مانا بۇ كۇپۇرنىڭ جەمئىيىتى، كاپىرلار مۇشۇنداقچۇ ئىش قىلىدىكەن. شۇ جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە. بۇمۇ بىر نىكاھنىڭ نېمىسى بۇ؟ ئىشى. مانا مۇشۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا كۇپۇر جەمئىيىتىنىڭ ئۆزى، كۇپۇر جەمئىيىتىنىڭ ئۆزى ئاياللارغا قانداق زۇلۇم قىلغانلىقىنى، يەنە ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە ئاياللارنى مانا جىنسىي ئەركىنلىك دەپ، ھەتتا شۇ ئاياللارنىڭ شۇ قىلغان ئىشىنىڭكى ئۆزىنى بۇ بىر تىجارەت، بۇ بىر كەسىپ دەپ، مانا قانداق ھاقارەتلەۋاتقانلىقىنى، قانداق بىر نەرسىگە ئوخشىتىپ بىر يەرگە چۈشۈپ كەتكەن بىر ئەخلەتتەك، مانا بۇ ھېچ ئېتىبارسىز بولغان بىر ھايۋاندەك ئاشۇنداق، مانا ئاشۇ سائەتلىكىنى ئاشۇ مەنپەئەت ئالىۋالسا، ئۇنىڭ قارشىغا پۇل بەرگەندىن كېيىن، مەن پۇل بېرىش ئارقىلىق پۇل تاپتى، بۇنىڭدىن ھەتتاكى باج ئېلىپ قانۇنلۇق دەپ، مانا مۇشۇنداق ھاقارەتلەپ كەمسىتىۋاتقانلىقىنى بۇ يەردە بىز چوڭ كۆرۈۋاتىمىز. مانا بۇ ئىسلام دىنىمىز ئاياللارغا مانا شۇنداق ھۆرمەتلەپ، ئاياللار بىلەن توي قىلماقچى بولسىڭىز، مانا ئايالنىڭكى رازىلىقىنى ئالىسىز. مانا مۇشۇ نىكاھنىڭكى ئۆزىدە بۇ خاتا، مۇشۇ باتىل، مانا بولمايدىغان نىكاھنىڭ ئۆزىدە ئاساسەن ئاياللارنىڭ ھېچقانداق ھوقۇقى يوق. ئۇنىڭدىن باشقا، مانا خىرىستىيانلار ۋە يەھۇدىيلارنىڭكى شۇ نىكاھ نېمىسىگە قاراپ باققىلى. مانا نىكاھ نېمىسىگە قاراپ باققاندىن كېيىن شۇ خىرىستىيانلارنىڭكى جەمئىيىتىدىن بۇرۇنقى جەمئىيەتنىڭكى ئۆزىدىمۇ بىر ئادەم ئۆزى بىر ئايالنى ئالغان بولسا، ئۇ ئايال قۇلنىڭ ئورنىدا. ئۇ ئايال، ئۇ ئادەم، ئۇ ئادەم ئۇ ئايالنى ئۆلتۈرەمدۇ، ساتامدۇ، قانداق قىلسا مەيلى، ھەرگىز ئالدى، تەگدى، بۇنىڭ ئاجرىپ كېتىشى يوق. بۇنىڭكى ئېتىقادى مانا شۇنىڭدىنچۇ ئىبارەت. ئەمدى يەھۇدىيلارغا قارىساق، يەھۇدىيلارمۇ شۇنداق ئېغىر ھالەتتە پۇل تېپىش ئۈچۈن، مۇشۇنداق مانا ئاياللارنى ھەر خىل پاھىشخانىغا، ھەر خىل مۇشۇنداق مانا ئىسمى ئۆزگەرگەن مۇشۇنداق ئىشلارغا سېلىۋاتقانلارنى تارىختا بۇيان كۆرۈۋاتىمىز. ئۆزىنىڭكى مەقسىتىگە يېتىش ئۈچۈن ئەڭ چىرايلىق، ئەڭ مانا كۆزىگە چىراغ كۆرۈنىدىغان، ئاشۇ ناھايىتى شۇنداق سەتەڭ دەيلى، شۇنداق ئاياللارنى ئىشقا سېلىش ئارقىلىق ھەم ئىستىخبارات، ھەم مۇشۇنداق جاسۇسلۇق ئىشلارنى شۇ بۇلىچۇ قىلغان. ھازىرقى دۇنيانىڭكى ئۆزىدىمۇ ئاياللارنى ئىشقا سېلىش ئارقىلىق ئۆزىنىڭكى كۈچىنى ساقلاپ قېلىش ۋە قارشى تەرەپتىكى مەخپىيەتنى ئوغرىلاشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئاياللارنى، ئىشقىچۇ ئاياللارنى سېلىۋاتىدۇ. بۇ يالغانمۇ؟ ياق، يالغان ئەمەس، بۇ راست. ئەمەلىيەت ھازىرمۇ بولۇۋاتىدۇ. بۇنى نېمە ئۈچۈن ئاياللارنى ئىشقا سالىدۇ جاسۇسنىڭ ئىچىدە؟ چۈنكى ئاياللارنى، شۇ ئاياللارنى كۆرگەن ۋاقتىمىزدا، شۇنداق چىرايلىق، گۈزەل ئايالنى كۆرگەن ۋاقتىمىزدا، قارشى تەرەپنىڭكى ئۆزىدىن ئۇنى ئەر كىشىنىڭكى ئۆزى تۇتالمايدىغانلىقىنى، شۇ ئارقىلىق ئۇ يەردە مەخپىيەتنى ئوغرىلاپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزىنىڭكى بۇ ئەۋەتكەن تەرىپىنىڭكى ئۆزى خىزمەت قىلىۋاتقانلىقىنى شۇ كۆرىمىز. بۇنى ئاساسچۇ قىلىدۇ. ئەمما ئىسلام دىنىمىزدا مۇسۇلمانلار تەۋەسىنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئاياللارنى جاسۇسلۇق يا ئىشقا سالىدىغان ئىش يوق. بۇ ئىسلام دۇنياسىنىڭكى باشقا بولغان خىرىستىيانلار بولسۇن، يەھۇدىيلار بولسۇن، ياكى بولمايدۇ كوممۇنىست ياكى ئاتېئىستتىن ئىبارەت بولغان ھەر قانداق ئىسىم نامىدىكى دۆلەت ياكى جەمئىيەت ياكى بىر تەشكىلاتلار بولسۇن، بۇلارنىڭكى ئاشۇنداق مۇسۇلمانلارنىڭ ئىچىگە ئاياللارنى جاسۇس، ئاياللارنى ئىشقا سېلىش ئارقىلىق مانا ئاشۇندىن پايدىلىنىپ، مانا مۇسۇلمانلارغا قانچىلىغان مانا ئازاب، ئوقۇبەت ۋە كۈلپەتنى كەلتۈرگەنلىكىنى شۇ كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇ ئازاب مۇشۇنداق قىلىش سەۋەبچۇ مانا مۇشۇ. بۇنىڭدا يا ۋىجدان يوق، يا نېمە يوق. پەقەت ئاشۇ ئۆزىنىڭكى مەقسىتىگە يېتىش ئۈچۈن، ھەتتاكى ئۆزى قىزىنى تارتىپ جاسۇسلۇق سالىدىغان گەپ، ھەتتا ئۆزىنىڭكى پۇشتى چۈشكەن ئاشۇنداق ناسىيىتى بالىلىرىنى تارتىپ قانداق قىلىۋاتقانلىقىنى بۇنى قىلىۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. بۇلاردا ھېچقانداق بىر ئەخلاق يوق. ھېچقانداق بىر بۇ يەردە ئادەمگەرچىلىك يوق. ئەمدى ھازىر كۈن كەلگەن ۋاقتىمىزدا ئىسلام دىنىمىز مۇسۇلمانلارنىڭكى مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئاجىزلىشىپ قېلىپ، ھازىر مۇنداق بىر ھالەت چۈشكەن، بۇنىڭغا پايدىلىنىپ، بىز مۇنداقتۇق، ئانداقتۇق دەپ، مانا مۇشۇ ئىش قىلىۋاتقانلارنى شۇ كۆرۈۋاتىمىز. مانا ھەر خىل ۋاسىتىلەرنى ئىشقا سېلىش ئارقىلىق ئاياللارنىڭكى، مانا قىز ئاياللارنىڭكى، مانا شۇنىڭكى سائەتلىكىنى ئىشقا سېلىش ئارقىلىق مۇشۇنداق ئاشۇنداق ئوخشىمىغان نەرسىلەرنى ئەۋەتىش ئارقىلىق ئاشۇنداق خىزمەت، ئاشۇنداق بۇزغۇنچىلىق قىلىۋاتقانلارنى بۇنىڭ ئۈچۈن كۆرۈۋاتىمىز. بۇ نېمىنى ئۇقتۇرىدۇ؟ ئاياللار ھوقۇقتا باراۋەر، ئەر-ئايال ھۆرمەتتە نېمە؟ ئەرلەر بىلەن ئوخشاش دېگەن ئىشنىڭكى ئۆزى ھەرگىز توغرىچۇ كەلمەيدۇ. ئىسلام دىنىمىزچۇ ھەرگىز ئۇنداقچۇ قىلمايدۇ. ئايال كىشىنى ھۆرمەتلەيدۇ، توي قىلىشنىڭ ئۆزىدىمۇ قىز بالىلارنىڭكى، ئاياللارنىڭكى ئۆزى ئاتىسى بولغان تەرەپ ھەرگىز ۋەلىسى بولغان تەرەپمۇ مەجبۇرلاپ مانىڭچۇ بېرەلمەيدۇ. بۇنىڭدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ھەدىسى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر ئايال كەلگەن، يا رەسۇلۇللا، بۇ ئاتا-ئانىنىڭكى قىز بالىنى مەجبۇرلاپ مۇشۇنداق مەزمۇندا ھەدىسى بار، مەن مۇشۇنداق قىلىش بولامدۇ دېگەن، يوق دېگەندىن كېيىن، مەن مۇشۇنداق قىلدى مېنى، مېنىڭكى مۇشۇ نەۋرىگە مۇشۇنداق چاتىمەن دەپ، مەن ئۆزىنىڭكى ھېلىقى پەس نېمىسىنى نېمە قىلىمەن دەپ، مېنى ئارقىلىق قىلىمەن دەپ مۇشۇنداق قىلدى دېگەندىن كېيىن، ئەمىسە قانداق قىلىسىز دەمدۇ شۇ مەزمۇندا. شۇنىڭ بىلەن مەن بۇنى ئاتامنىڭ نېمە قىپتۇ، مەن ماقۇل دەيمەن. مەن بۇ ئىشنى قىلىشىمنىڭكى ئۆزىدە، مەن مۇسۇلمانلار ئۇقۇپ قالسۇنكى، قىز بالىنىڭكى ئۈستىدە ئاتا-ئانىسىنىڭكى مەن مەجبۇرلاش ھەققىچۇ يوق. مانا دېگەننى ئۇقتۇرۇپ قويۇش ئۈچۈن شۇڭا مەن بۇ گەپنى مەن كەلدىم دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى شۇ بار. ئەمدى بۇ يەردە مەجبۇرلاشنىڭكى ئۆزىدە شۇ ئاتا-ئانىسى بولغان كىشىنىڭكى ئۆزىمۇ شۇ قىز بالىنىڭكى ئۆزىدە، قىزنىڭكى ئۈستىدە مانا ھەققىچۇ بار. چۈنكى شۇ ئاتا-ئانىسىنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر ئائىلە ھۆرمىتى بار. ئائىلە بىر ئابرۇيى بار. شۇ ئابرۇيىنى قوغداش ئۈچۈن، ئەگەر ئۇ قىز بالىنىڭكى ئۆزى ئابرۇيغا لايىق بولغان بىر يەرگە تېگىمەن دەپ ئۇنىمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى دەرھال رەت قىلىش ھەققىچۇ بار. مانا بار تەرەپتىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە تېگەلمەيسەن دەيدۇ. ئۇ تېگىمەن دەپ ئۇنداق قىلسا يا پاسىق يا نېمە قىلسا، ئۇ چاغ توسۇش ھەققى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ھەققىنى، ئۇ قىز بالىلارنىڭ يا ئايالنىڭ ھەققىنى توسقانلىقچۇ بولمايدۇ. چۈنكى ئۆزىنىڭ ھەققىنى قوغدىغانلىق بولىدۇ. ئەگەر بۇنىڭغا قىزى ئاشۇنداق بېرىپ بىلەن قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىناۋىتىنىڭ ئۆزى بۇ ئائىلىسىگە، ئاتا-ئانىسىغا تېگىدۇ. ئاتا-ئانىسىغا تەسىر قىلىدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇنى مانا مۇشۇ تەرەپتىن نېمە قىلىمىز؟ ئۇنى توسىمىز. ئەمما مانا بۇ قىز بالىنىڭ ئۆزى، ئۆزى ئەمدى ياش يا كىچىك بولغاندىن كېيىن ئۇنى قانداق ئىكەن ئۇقمايدۇ، ئالداپ كېتىش ئېھتىمالى بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇقماي تۇرۇپ ھېسسىياتقا تايىنىپ ياكى ئانداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاتا-ئانىسى مۇداخىلە قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قارشىلىق شۇ بىلدۈرىدۇ. ئۆزىنىڭ ھەققىنى قوغداش بولغان بولىدۇ. مانا بۇنىڭغا قاراپ، بۇنىڭغا ئاساسەن ئاندىن قىز بالىنىڭكى ئۆزى ئاتا-ئانىسىنىڭكى بۇيرۇقىغا قەتئىي نېمە قىلىش كېرەك، ئۇنىڭغا بويسۇنۇش كېرەك. يەنى ئىسلام دىنىمىز ئاياللارنى مۇشتاقچۇ قوغدىدى. ئۇنىڭدىن باشقا مېھرى دېدۇق. مانا مېھرى دېگەن گەپنىڭكى ئۆزى مۇشۇ ئىسلام دىنىمىزدا مانا مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭكى ئاساسەنچۇ بۇدۇلىچۇ بار. مانا مۇسۇلمان بولمىغان كىشىلەرگە قاراپ باقساق، قانداق؟ بۇ مۇسۇلمان بولمىغان كاپىرلارنىڭ جەمئىيىتىگە قاراپ باققىلى. مانا ھىندىستان ۋە باشقا يەرگە قاراپ باققىلى. بۇ قىز بالىغا ئەر كىشى تەرەپ بۇ مېھرى ئېلىش يوق. قىز بالىنىڭكى ئۆزى ئوغۇل بالىغا ئەر كىشى مېھرى ئېلىش بار. بۇ تۈپتىن ئاستىن ئۈستۈن بولغان مۇشۇنداق نېمە ئۇ كىشى. ئەمدى بۇ يەردە ئىش بولغان بولىدۇ. بۇ ئاياللارنىڭكى ئۆزى مېھرى بېرىشنىڭكى ئۆزى مېھرىنى پەرز قىلدى. بۇ پەرز. قۇرئاندا بەكىتكەن ئايەتكە ئاساسەن، «ۋەئاتۇھۇننە سەدىقاتۇھۇننە نىھلە» دېگەن مەزمۇندا ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ھەدىس ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار، ھەدىسلىرىچۇ بار. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز بۇ مېھرىنىڭكى ئۆزى ئاياللارغا ئەرنىڭكى ئۆز ئىختىيارى بىلەن بېرىش كېرەك. بۇ ئاشۇ ئۆز ئىختىيارى بىلەن بولىدۇ. ھەرگىز بۇ قىز بالىنىڭكى ئالغان مېھرىگە ئاتا-ئانىسى ھېچقانداق ئېرى مۇداخىلە شۇ قىلالمايدۇ. ئۆزى بىز ئېلىپ بېرىپ، مۇشۇنداق ۋاكالەتنى ئال دەپ، ۋاكالەت ئالساڭ بولىدۇ دەپ قىلىپ بېرىدۇ. ئۇ چاغدا ۋەلىينىڭكى خىزمىتى مانا مۇشۇ بولغان بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز شۇ ئاياللارنىڭكى مانا ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنىڭ ئۆيىدىن چىقىپ، رەسمىي بىر جەمئىيەتكە كىرگەنلىكىنىڭكى ئىپادە، چىققانلىقىنى ئىپادە بىلدۈرۈش ئۈچۈن مانا ئەردىن بۇ يەردە بىر مېھرىنى بېرىشنى شۇ پەرز قىلدى. بۇ مېھرىنى بېرىشنىڭكى ئۆزى دىنىمىزنىڭ، ئىسلام دىنىمىزنىڭ ھەققى. بۇنىڭغا قارىتا شۇڭا بىر قىز بالا ياكى بىر ئايالنىڭكى ئۆزى بىر ئەر كىشىنىڭكى ئۆزىگە مېھىرسىز تەگكەن بولسا ياكى تېگىمەن دېسە قەتئىي دۇرۇس بولمايدۇ. ھېچ بولمىدى دېگەندە ئازراق بولسىمۇ، يەنى بۇرۇنقى نېمىگە بارسا 10 دىرھەم مىقدارى دەيدۇ ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە. 10 دىرھەم چاغلىق بىر نەرسە شۇ بېرىسىز. ماددىي بىر نەرسە ئۇ، مەنىۋى ئەمەس، ماددىي بىر نەرسە بېرىسىز، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرىپ بولغاندىن كېيىن ئۇ قىز بالىنىڭ ئۆزى ئۇ بەرگەن نەرسىنى ئۆزى ئۆزىنىڭ ئېرىگە بېرىۋاتامدۇ، ھەدىيە قىلىۋاتامدۇ، ئاتا-ئانىسىغا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئىشىچۇ بولىدۇ. بۇ نېمە؟ شۇ ئاياللارنىڭكى جەمئىيەتكە چىققان ۋاقتى ئۆزىدە. مانا قىز بالىلارنىڭ ئۆزى ئاتا-ئانىسىنىڭ ئۆزىدە مانا بۇ توي قىلىش ئارىلىقتا ھېچقانداق بىر يەرگە بارمايدۇ، ئىشلىيەلمەيدۇ، نېمە قىلالمايدۇ. ئەمدىكى يەنە بىر ئۆيگە چىققاندىن كېيىن بىر جەمئىيەت قۇرماقچى، جەمئىيەتنىڭ بىر ئۇرۇقى بولغان ئائىلىنى قۇرماقچى. بۇنىڭكى بىر ئىپادىسى ئۆزى مۇستەقىل بىر ئىقتىساد بولۇشى كېرەك. ئىقتىساد بولغاندىن كېيىن ئاندىن كېيىن مەن جەمئىيەتكە چىقىپتىمەن. مەن بىر جەمئىيەتنىڭ بىر ئادىمى ئىكەنمەن. شۇ ئارقىلىق ئۆزەمنىڭكى مانا بىر نەرسە ئالالايدىغان، قولالايدىغان، ئامىشا ساتالايدىغان بىر ھوقۇققا ئىگە بوپتىمەن دېگەن گەپنى بۇنى ئۇقالايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز بۇ نىكاھنىڭكى ئۆزىدە مانا بۇ مېھىردىن ئىبارەت بولغان بۇ پەرزنى بەكىتىشلىكى سەۋەبچۇ بۇ. ئەمدى گۇۋاھلىقچۇ؟ مانا گۇۋاھلىقنىڭكى ئۆزى مانا يۇقىرىدا دېگەندەك مۇشۇنداق مەجبۇر ياكى ئاشۇنداق زىنادىن ئىبارەت بولغان مانا مۇشۇ نەرسىنى ئايرىش ئۈچۈن شۇنى نېمە قىلدى ئۇ يەردە؟ گۇۋاھ بولۇشنى ئەڭ ئاز ئىككى ئەر كىشى ياكى بولمىسا ئىككى ئەر بىر ئايال كىشى. مانا ئەڭ بولمىغان ۋاقتىمىز. بولمىسا نەچچە مىڭ، نەچچە مىليون بولۇپ كەتسە ناھايىتى ياخشى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نىكاھنىڭكى ئۆزىنى مەسچىتتىچۇ قىلىڭلار، مانا ئادەملەر جىق، داپا-دۇپا قىلىڭلار، قىلىڭلار دېگەن مانا ھەدىسنىڭكى سەۋەبىچۇ مانا ئاشۇ. بۇ نېمىدىن ئايرىش؟ زىنادىن، يەنى زىنادىن ئايرىش يۈزىسىدىن مانا مۇشۇنداق نېمە قىلغان؟ ئىسلام دىنىمىز يولغىچۇ قويغان. مانا بىزنىڭكى ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغان نىكاھنىڭكى، مانا ھازىر قويۇلۇۋاتقان نىكاھ مانا مۇشۇ ئىسلامىي تەرەپتە قويغان شەرئىي نىكاھ مانا مۇشۇ. بۇنىڭدىن باشقا ھەر قانداق نىكاھ، نىكاھ دەپ ئاتايلى، مەسىلەن، مانا ئەر-ئايالنىڭكى بىر-بىرسى ئالاقىلىشىپ، شۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ھەممىسى نېمە ئۇ؟ ھارام. مانا پۈتۈن ھەممە نەرسىنى مانا ئىسلام دىن، ئاشۇ مەيلى ئۇ نىكاھ بەدەل بولسۇن، ياكى نىكاھ مۇساھەت بولسۇن، ياكى بولمايدۇ، نىكاھ مۇزامەدەت بولسۇن، ياكى نىكاھ رائىيەت بولسۇن، ياكى نىكاھ مانا ۋاراسەت بولسۇن، ھەممىنى ئىسلام دىنى بۇنى باتىل قىلىپ، بىر دانە نىكاھ بولغان، مانا ئەسلى مانا ئىنساننىڭكى تەبىئىتىگە ئۇيغۇن بولغان مۇشۇ نىكاھنىچۇ ئەمەلىيەتتە بۇنىچۇ بارلىققا كەلتۈردى. بۇنى يولغا قويدى. مانا مۇشۇ نىكاھ بولسا ئاندىكى ئىسلام دىنىمىز بويىچە توغرا بىر شەكىلدە نىكاھ بولغانچۇ بولىدۇ. بولمىسا ھەرگىزچۇ بولمايدۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇنداق ئىسلام دىنىمىزنىڭ كۆرسەتكەن كۆرسەتمىسىچە ئەمەل قىلغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ مانا كىشىلەردىن قىلسۇن. بىزنىڭكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.